خرین فکرس خرین سوچس ودی کرینے حقیقت شے رٹی ہتو کا ودی کرینے کرین دنیا نقش زیبا رحیم و رحمان گچین کردار سات سیکن صدی کرینے خطو کتے نٹ مروئی کھڈٹ خنور دیس خطو کتے نٹ مروئی کھڈٹ خنور دیس بدی خنو کا او زندگی ٹی بدی کرینے دبے پنے کس سلام داڑے تیرو کو اللہ دبے پنے کس سلام داڑے تیرو کو اللہ نمہ روانی مشہور پن احمدی کرینے حقیقت شے رٹی ہتو کا ردی کرینے